السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد طاہر اور تساں پئے ہو ساݙا یوٹیوب چینل طاہر DDK۔ اڄ سوچیندے پئے ہوسو کہ ولاگ اڄ کنے شروع کیوں کرایا پئے، کیونکہ اساں ویندے پئے اڄ ملتان تہاکوں سرپرائز ݙیوݨ واسطے۔ تے حال فی الحال ڄلدے ہیں نویاں بساں جیڑھا ڈی جی خان اچ، مطلب وزیر اعلیٰ، وزیر اعظم ہوݨیں کڈھے نے نا، او ڄلدے ہیں، او تہاکوں ݙکھیندے۔ تے سامݨے چیک کرو، اے سارا لاری اݙے دے اتے ڄام پور، راجن پور، فاضل پور، محمد پور، حاجی پور، خان پور، کوٹ شجاع، چوٹی دین، چوٹی بالا، لیہ، کوٹ ادو، تونسہ، اے مکمل جیڑھا بساں کھڑے اوݙے ویندیاں پئن۔ تے اساں ڄلدے ہیں، چلو ݙکھیندے ہیں کتھاں کھڑن، کیویں حال احوال ہے، چوکھے آیاں کھڑن۔ ماشاءاللہ، اڄ دا ولاگ شروع کرݨے پئے لاری اݙے کنے۔ حالے تئیں جئیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، تے اڄ مزیدار ویڈیو شروع تھیندی پئی۔ فائنلی ویور، اساں پہنچ ڳئے ہیں جتھاں الیکٹرک بساں کھڑے ہن۔ ایݙے ݙیکھو، چیک کرو، اے نویاں ریلیز تھیوݨ والیاں ہن۔ پتہ کائنی کہ فی الحال کتنی ہن، کیویں ہن، کیویں حال احوال ہے۔ تے سݨے سݨے اچ ایویں آندا پئے کہ 30 بساں اس ٹائم آیاں کھڑن، 70 پچھوں ٻیاں ہی آندیاں پئن، مطلب اے 100 بساں ہوسن، انہاں کرایہ 20 روپے۔ تے اے مطلب اے پورے ہی چلسن۔ ماشاءاللہ چیک کرو، سارے لائن اچ کھڑے ہن۔ تے گنتی کن وی کیتا ہوا، سݨے سݨے 30 آہدے پئن۔ تے اندروں دا انہاں ماحول چیک کرو، الیکٹرک بس ہے، 20 روپے کرایہ ہوسی صرف۔ پتہ کائنی کݙݨ چلسن، کیویں حال احوال ہے، اساں تے انہیں واسطے بے تاب ہیں۔ چیک کرو، اے سامݨے انہیں دروازے ہن وے، ہک ایݙو دروازہ ہے، ٻیا ایݙو دروازہ ہے۔ اے چیک کرو، ماشاءاللہ ٹائر ہی وݙے وݙے ٹائر ہن الیکٹرک۔ اے اندروں دا ماحول ہی وے۔ اے سامݨے چیک کرو، ملتان والا اݙا ہی وے۔ فائنلی ویور، ملتان دی ٹکٹ گھن گھدے سے 590، 600 روپے دی ٹکٹ ہے۔ تے ڄلدے پئے ہیں ملتان۔ کیا کروں، تہاݙے واسطے کئی سفر ہی حاضر ہن۔ ویڈیو نال رہسو، انشاءاللہ ملتان ڄل تے ولا اتھیں تہاکوں ویوز ݙکھیں۔ اے فیصل موڑ والے دا اݙا ہے، اتھوں کنے مطلب اے سامݨے ٹکٹ گھر ہے، تو سامݨے ٹکٹ وغیرہ گھدے تے ٹکٹ وغیرہ گھن تے حالی سواریاں پوریاں گھن تھیاں، سواریاں پوریاں تھیسن ادھے گھنٹے، گھنٹے جتنا دیر ہے فل تھیسن ولا نکلسی۔ انہاں ٹائم ٹیبل کنے انہیں سواریاں اتے ڈیپینڈ ہوندے، جیلے سواریاں پوریاں تھیسن اس ٹائم نکلسی۔ اے سامݨے چیک کرو، اے ریڈی تھئی کھڑی ہے۔ تے باقی سواریاں انتظار ہے، سواریاں جیلے ویلے آوسن تے اڳتے ٹرسی۔ فائنلی ویور، گھم گھما تے پہنچ ڳئے ہیں ملتان شہر دے وچ۔ تے لڳی ہوئی تھی بکھ، آوݨ سے پہلے پہلے سموسے آرڈر کر تے پہلے پیٹ پوجا کرینے، ولا اڳتے تہاکوں ماحول ݙکھینے۔ کھاندے تے ساتھ بسم اللہ، نہ تے کلیاں کلیاں ایویں۔ الحمدللہ ویور، کھا پی گھدے سے، اوکے تھی ڳئے۔ تے اتھوں سٹنگ ایریا چیک کرو۔ تے سٹنگ ایریا کوئی خاص ہے نہیں، باقی اللہ پاک کرم کرے، اڳتے ڄل تے تہاکوں ماحول شول ݙکھینے۔